Bonjour mes amis, bienvenue dans notre chaîne, toujours avec l'alias fiscal. Nous avons précédemment comment on peut établir le bilan de la société grâce à la balance que nous avions. Donc, nous avons les classes touchées pour remplir notre bilan. Et nous avons les points les plus importants qu'on doit prendre en considération au moment d'élaboration ou bien de remplissage de le bilan d'IANA. Aujourd'hui, on va voir comment on peut remplir notre CPC. Donc, on a le CPC de la société comme suit. Tout d'abord, on a les ventes de la société, soit des ventes en l'état ou bien ventes biens et services, ou la variation de stock إذا كانت ولا كانت شي immobilisation دارتها الشركة صايبتها elle-même, et les subventions et les autres produits d'exploitation. Dans notre cas, غنمشيو la balance ديالنا وغادي نشوفوا شنو عندنا في la classe 6 et 7. Donc concernant la classe 7, je constate que la société n'a pas réalisé des encaissements ou bien des ventes au moment ou bien durant l'exercice comptable. Cela veut dire que les ventes غادي يكونوا عندي nul, يعني غيكونوا عندي 0. Donc la société n'a pas réalisé des ventes durant l'exercice comptable. غنمشيو نشوفوا les charges d'exploitation اللي كانوا عند الشركة، يعني المخارج ديال النشاط ديال الشركة. هنا les achats de marchandises, la société ما كانوش عندها des achats de marchandises. l'achat consommé de matières premières كانت عندها واحد 120 درهم. باش نعرفوا هاد 120 درهم ديالاش غنمشيو نشوفوا achat اللي كانت عندي ديال 120. donc هنا je constate que la société a réalisé achat de fourniture de bureau 120 dirhams. donc 120 dirhams concernant les achats de fourniture de bureau. عندي واحد 600 dirhams ديال impôts et taxes. donc la taxe professionnelle خلصتها ب 600 dirhams. voilà 600 dirhams في le solde كنحطوها في l'impôt et taxes. وعندي les dotations ديال l'exercice comptable ديالي تساوي 32000 درهم و257.83. دونك لي دوتاسيون ديكسبلوطاسيون ديال لي زيموبيليزاسيون ديالي، يعني اللي كاينين عندي في لو بيلون، اللي هما هادو اللي فيهم بروفي وفيهم كونستركسيون وفيهم موبيلي ماتيريال دو بيرو اي اميناجمون. هادو اون توتاليتي دامورتيسمون ديالهم هي 32000 درهم و257.83. يعني الا مشينا لا بالانس غنلقاو لي دوتاسيون اللي دوزت دوتاسيون ديال البروفي مارك، دوتاسيون ديال كونستركسيون، اي دوتاسيون ديال ماتيريال دو بيرو ou bien mobilier de bureau et matériel mobilier de bureau et aménagement. دوزت هاد لي 3 dotations عطاوني ان سولد ديال 32000 درهم و257. هنا جو كونستات كو لا سوسيتي غتكون عندها سيغمون واحد الريزولتا ديكسبلوطاسيون اللي هي نيجاتيف. علاش؟ حيت لي زونكيسمون او بيان لي برودوي ديكسبلوطاسيون عندها زيرو. دونك هنا ريزولتا ديكسبلوطاسيون زيرو. لي برودوي فينانسيير ما عندهاش، دونك ما عندهاش n'a pas réalisé des produits financiers. لي شارج فينانسيير حتى هما ما عندهاش، يعني ما عندهاش دي زومبران auprès des établissements auprès les établissements de crédit، يعني ما خلصاتش دي زانتيغي على دي زومبران اكسيتيرا. ما عندهاش دي دوتاسيون فينانسيير. résultat courant ديال لا سوسيتي غتكون هي الريزولتا ديكسبلوطاسيون elle même، دونك موان 32977.83. دونك لقينا الريزولتا كورون. غنمشيو نشوفو الريزولتا ou bien produit non courant de la société. حنا كنعرفوا لي برودوي نو كورون هما عندهم واحد لو كاركتير اكسبسيونيل. مثلا بعت واحد لي موبيليزاسيون، هذاك لو بري غندخلوه في لي برودوي، او بيان هذاك بري دو فونت غندخلو في لي برودوي دو سيسيون دي زيموبيليزاسيون. عنده واحد لو كاركتير اكسبسيونيل، يعني انا ماشي اشاك موا كنبيع واحد لي موبيليزاسيون، حيت ماشي لاكتيفيتي ديالي هي لا فونت ديال لي زيموبيليزاسيون. سيبوزون كو ان لاسيرونس إلما يعني عوضتني على واحد لانسوندي، هنا كندخلها في لي برودوي. il s'agit des produits non courants. دونك هنا لا سوسيتي ما عندهاش لي برودوي نو كورون. cela veut dire que le résultat non courant غتبقى هي لي شارج نو كورون. عندي واحد 300 درهم. دونك ملي غنجي لي شارج نو كورون جو كونستات كو عندي واحد 300 درهم. بيان سور هنا لي شارج نو كورونت كيكون فيهم لا فالور نيت دامورتيسمون، يعني ملي كنبيع واحد لي موبيليزاسيون خاصني نحسب
la valeur nette d'amortissement ديالها. Les subventions accordées et les autres charges non courantes. مثلا انك تغادي في واحد l'autoroute وخلصت واحد la pénalité. هذه pénalité, il s'agit des charges non courantes اللي la société doit la comptabiliser et la réintégrer في le passage fiscal اللي غادي نشوفوه من بعد. Donc une pénalité amende fiscale. Donc خلصت واحد la pénalité ديال 300 dirhams. Donc عندي pénalité ديال 300 dirhams. Résultat non courant عندي moins 300 dirhams elle-même. Donc عندي résultat avant impôt غناخد bien sûr le résultat non courant plus le résultat courant غتعطيني moins 33 297,83. donc نقصات ب 300 درهم. هنا لا سوسيتي كنا شفنا ان في لو بيلون ديالنا ان لا سوسيتي عندها واحد لو ريزولتا ديفيسيتير. فوالا moins 36 297,83. دونك الريزولتا ديفيسيتير راه هي هادي. فوالا دونك الريزولتا ديفيسيتير هي الريزولتا افون امبو اللي لقينا 33,000 درهم و277. غنزيدو عليها وبيا غنقصو منها résultat ou bien l'impôt sur les sociétés غتعطيني moins 36 297,83. donc la société a réalisé le déficit ديال 36 297,83 durant l'exercice comptable ديالها. إلا جمعنا التوتال ديال لي شارج وحيدنا منه التوتال ديال لي برودوي غيعطيني بيان سور ميم ريزولتا اللي هي moins 36 297,83. هنا ملي غنرجعوا لا بالانس ديالنا غنشوفوا لا كونطابيليزاسيون ديال la cotisation minimale. La société il a réalisé un déficit comptable. Cela veut dire qu'il doit acquitter l'État 3000 dirhams ديال la cotisation minimale. donc هنا كنرجع la comptabilité ديالي وكنكونطابيليزيها 3000 dirhams وكنريانتيغريها bien sûr في le passage fiscal après.